ونڄ کھاوا، کھاوا۔ ٻلی کتھاں ہے؟ توں کتھاں ہے؟ اوئے۔ ہاں۔ بس۔ نہیں، نہیں، بلی کیسے کر رہی تھی یار، اس کو بولنا۔ بھائی، یہ بتائیں گے شامل بھائی آپ کو، یہ بلی کس طریقے سے لڑ رہی تھی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سارے دیکھو ساݙا یوٹیوب چینل ساݙا سوہݨا پنڈ۔ تے میں اڄ تہاکوں ہک ویڈیو ݙکھینا، ہک ٻلی ݙکھینا، ٻلی ہک بندیاں کوں بالکل، ایاں بندیاں کوں لیندی ہے، بالکل بندیاں کوں۔ کہ میں اللہ کرے او الا پوے۔ اوئے ٻلی، ٻلی، ٻلی کتھاں ہے؟ توں کتھاں ہے؟ اوئے۔ الا سہی۔ تے کھویساں سہی۔ ٻوٹی کھویساں، آ ڳیا۔ اورتے آ۔ اورتے آ، اورتے آ، اورتے آ، اورتے آ، اورتے آ۔ کیا ٻیٹھے نہ آوݨ دا، لیکن شرم کیتی ٻیٹھی ہے۔ ولا سری نہ ݙیکھو، آندی ہے جکن۔ میں ہک وینا، ہک تھوڑی جئی ٻوٹی چا آندا، ݙیکھو، او کھاندی ہے جکن۔ اے میں اے چائی وینا، ٻلی دے ݙکھینا۔ ٻلی کھاندی ہے جکن۔ اورتے آ ڑی، اورتے آ۔ ہیلو۔ آ، آ۔ آ ونڄ، آ ونڄ، شرم نہ کر۔ آ ونڄ، آ ونڄ۔ آ ونڄ، آ ونڄ، آ ونڄ۔ اورتے پیا تھوڑا، اورتے، اورتے۔ آ ونڄ۔ ݙیکھ شرم کرنی۔ کھوجی آ ونڄ، میں پچھے تھیندا پیا، آ ونڄ، آ ونڄ۔ آ ونڄ، آ ونڄ، آ ونڄ۔ آ ونڄ۔ ݙیکھ ول۔ یاری کائنی۔ آ ونڄ، آ ونڄ۔ اچھا، میں تیرے پچھوں۔ آ ونڄ۔ ارے۔ اے پئی، اے پئی، اے پئی۔ اے پئی، کݙے ویندی پئی؟ پچھوں ولا ݙینا، ݙیکھو ہݨ ایݙے ٻئی کار پئے ڳئی، ہݨ کوں لینا۔ اوئے سردار، ونڄ کھاوا۔ کھاوا۔ اچھا، الا ہتھ چا۔ ذرا کرا ہاں، ہیلو۔ میں تیکوں پکڑیساں۔ اورتے آ، کݙے ویندی پئی؟ کرو پہلے ایویں لیندی پئی بالکل بندیاں کوں۔ ہاں، تساں منیسو کائنا، میں ہک بندے کوں پچھوینا پیا، بندہ الیسی۔ اچھا، مجھے یہ بتا دیں، بلی کیسے بول رہی تھی؟ انسانوں کی طرح یا؟ تو کیا کر رہے ہیں؟ میں ویڈیو بنا رہا ہوں۔ کیسے بول رہی تھی؟ یہ پاگل ہو گیا ہے۔ نہیں، نہیں، میں پاگل نہیں ہوں، میں اس نے کھانا نہیں کھایا ہوا۔ یہ بھائی جان ہمارے ساتھ ٹکے پر آئے ہوئے ہیں۔ جاؤ، ون ٹون چلو، جاؤ۔ اچھا، مجھے یہ بتاؤ، کیسے بول رہی تھی؟ لڑ رہی تھی، میں بول کیا رہی تھی؟ لڑ رہی تھی؟ ہاں۔ کیسے کر رہی تھی؟ مجھے کیا پتا؟ بتا دے۔ نہیں، نہیں، بلی کیسے کر رہی تھی یار، اس کو بولنا۔ بھائی، یہ بتائیں گے شامل بھائی آپ کو، یہ بلی کس طریقے سے لڑ رہی تھی۔ بتاؤ۔ بتائیں شامل بھائی۔ یہ آپ بتاؤ۔ نہیں، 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 نہیں۔ یار، بتا دے یار۔ او نہ سائیں نہ، مہربانی، جاؤ۔ نہیں بتا۔ معاف کرو۔ یہ دراصل جو ہے نا، یہ پاگل ہو گئے، یہ سندھ سے آئے ہوئے ہیں۔ خود پاگل ہو گیا یار، اس کا دماغ بھی خالی ہو گیا، یہ دیکھو۔ بیچارے سیلاب زدگانوں کو کھانا وانا بھی کھلایا انہوں نے بہت، ماشاءاللہ سے۔ ابھی یہ بلی لڑ رہی تھی، بلی کو بچا رہے تھے آپ۔ بلی اور بلے کا پھڈا ہو رہا تھا، انہوں نے بچایا۔ بلا جو ہے نا، پکڑ رہا تھا اس کو۔ انہوں نے پتھر مار کے اس کو سائیڈ پہ کرا، انہوں نے بلی کی جان بچائی۔ یہ شامل بھائی صاحب ملے ہیں، ہمارے شامل بھائی ہیں۔ یہ جو ہے نا، آپ کو جہاں پر بھی ملیں، آپ اس چینل کو لائک کریں، سبسکرائب کریں، بیل آئیکن دبائیں ہمارا۔ آپ جتنا ہمارے کو سپورٹ کریں گے، اتنا اچھا ہے۔ انشاءاللہ اللہ پاک آپ کو بھی خوش رکھے۔ اے کیتے وینا، اے بھرا ساݙا، یعنی چینل کوں سپورٹ کیتے، دعا کیتے، آکھے سی، ٻہوں چنڳا لڳے، ٻہوں خوشی ملی، ہمیں بہت خوشی ملی آپ جی، کو جی، بتایا۔ جی، جی، بڑی مہربانی۔ Thank you. Okay. آپ نہیں بتا رہے۔ نہیں، thank you, اللہ۔ وہ تھوڑا بریانی دا روح تھی ڳیا، اساں سے بریانی کیوں نہ سٹوا کے۔ ہاں، بتا، وی آئی پی سٹ۔ ہائے ہائے۔ تھوڑا ٻوٹیاں وی سٹی۔ ہاں۔ ٻوٹیاں تے نہیں کھایا، بہت ٻوٹیاں بھائی۔ بس، بہت ہے، بہت ہے۔ بہت ہے، اتنا کافی ہے بس۔ اساں سے بریانی دے نال ݙو ران پیس ٹکے دے وی کڈھے ڄلوں تاکہ کھاؤں۔ مزہ آ ڳیا۔ دیکھو مزہ آیا بیٹے۔ جلا تے بوتلاں چاہوں۔ بوتلاں نہ ݙیو۔ بوتلاں تو ݙیو۔ دو بوتلاں۔ تیری زندگی دی خیر ہووے گودا۔ تیری زندگی دی خیر ہووے۔ تیری زندگی ݙینہہ ݙینہہ ہووے۔ 24 گھنٹے خیر ہووے۔ کھانا کھاتے ہوئے تو ویڈیو بنا۔ بوتلاں چاہ، یعنی کہ روٹی کھاؤں۔ بس مہربانی یار، مہربانی خلوص۔ روٹی دے بعد جیڑھے بوتلاں پیویں نا، بالکل ہاضمہ تھی ویندے۔